بسم اللہ الرحمن الرحیم. کتن کو راغلیو نظام پور لمے تھا دل تا کے دے بلال مسجد خادم سیر دا پیو بابا دا اول بادشاہ ماما نامہ دا ہاں دی مسجد خدمت کی خوبنن وقت کے ہاوائی ڈیر پا غربت کے پا غریبے کے زندگی تھی رہی ہدئی اللہ پاک دوی تا بچان نہ دی ورکڑی دوی بچی نستا دے اللہ اسری تا زندگی تھی رہی نو سو رز نہ امنگ تب خبر رات لو چی دئی پدے بارانہ کے ڈیر پا تکلیف سر اٹیم تھی رہی دئی والا کمرہ دا تا سو کا تلا چا پدے بارانہ کے رسا سی اور برانا چکم اوبر آزی آگے تے پدے کمرے کے دن نالا سیکار کو نکڑے چا اوبر جمع کیجی نو کتن کو منگ تا پکار دی چی دغا سے خل کو نشاندیو کو دوسرا مدد کو منگ خپل و کتن کو تا چی سمرا مر گری منگ دا پروگرام گوری نو آگا خالص دے اللہ دے رضا دے پارا دے اول بادشاہ ماما سرا دے کمرے دے چھت پا دے جوڑاولو کی دے سر پا دے سور کی مدد کی چی اللہ پاک بیتا سو دا اجر عظیم چی دا پا دین و پا دنیا دوارو کی پکار راولی چی دا غس خلق دا تا سو کتش چی دا مازورم دا پلاس با دے مازور دا نو یقیناً منگ خپل مال حال چی دا غس خلق و پلارا کی خرش کو نو آغا با دی منگا دی دنیا و دی آخرت دی ثواب ذریعہ جوڑا شی نو دی نبو پختنیم کو چی دی تصد تکلیف تی سمرا پا دی غربت کی دی زندگی تی رہی پنن وقت کی نو چرتا زیم. السلام علیکم کاکا. وعلیکم السلام کاکا. پدی بارانہ کی تاسو ته سمرا تکلیف فی دا سمرا وقت نا تاسو بنے دا کمرہ رسا سی میرے دا سیب دیر وقت بشو دا کوٹا دا نیم آغا دا ناستا دا بس دا خلق دا زمان تا غور کنستا بس یو دا یو ٹکڑا دا نر چاچی نور چولا لرگی ختم دی چو چو دل پوش بس لاشتا دا پوش موتا پراتاون چوکو تاسو خو دی ذریعہ معاش بل سسٹم نہ دی جماعت کی خادمی کے ویچ کم دی لومے جماعت دا دی کے تاسو دی جو مسجد خدمت کوے نو دی خپل مرگر نہ تاسو سا آغا کوے چی تاسو سرا ست ترکیس نہ مدد کی دا کمرے بنے در تچت واچے یا نور ست تاون تاسو سر ہوگی بس امو سرا خو دا کمرے بنے چت مو ضروری دا چی دیر برطرح تتنہ نشو دا سکنہ کمزوری مدام ہوش بس یہ اللہ پاک چکھے یہ غیب کی جی پوش جماعت کے بس دالا کور تھا بس پکے بس ازان چٹیان پر واس پر غیب کا اوچی چون تھا نظر نہ بیخی خاتم ہم نظر میں کار نہ کہیں اوش پر بدن کم لاس میں معذور تھا بس اللہ پاک اوش در ٹوٹا پوٹا عبادت کر دے مونا خلی زنشم کو اللہ پاک کرنا گئی ادا کوٹانے کا چاہ نہیں بس بدائے کہ شپید تیرا وہ مر گیتا جی اللہ چکا یہ آگا خواہ خدا نہ پوچھو دوست نے مو چکو چچو کے منہ مدد کیا خود اللہ مدد گئی کتن کتا سو گورے ماما ٹول عمر پہ تبلیغ کے لگول ہے دے اللہ پلار کے وقت لگول تا سو کتے سے ادی سے کم دے مسافرے دے تبلیغ بستر بھی آگے بنے ٹول ٹولا کمرہ رس سے دلی دا آئے خراب اکڑی دا نو یقینا نا ادا سے خل کو سرمنگ مدد کو نو اللہ پاک بھی منگا دنیا و آخرت دواڑا خستہ کی بابا خپلو دعاگانو کی یاد ساتے منگ سراؤ جزاک اللہ.